جناں، القصہ شما کہ لوٹے چنڈے دگہ جنیں دو روبیں، بلے خیر۔ شمارا من ناراض کت نہ کنیں، جنیں چنڈے مشکل نہ۔ نی ہمشیں واجہ، شما واجہانی من کجا رستگ تو؟ او واجہ جتی و ایشی لاش کجیں؟ آصف وزیرا گو جوان، اصل کار کہ مارا گوں لاشا ہا کہ ہمشیں رفت لاش چارتے، ہرچے جستجو کو، ہرچے ترتاں، آہ چہ نہادا آصف وزیر درک جوان ہزار دریگ کہ اے زحمت کہ تو کشتہ، زحمت درو تئی ضائع بیت، زحمت تئی درو بہ ہدر رفت۔ امیر ارسلان گو پرچی؟ آصف وزیر گو آچی لاش پولاد زرہ، لاش پولاد زرہ اپریتہ آئی ماتا دربر کتہ، دگہ گیر مئے نئیتیں۔ امیر ارسلان گو چتو مات مگہ پولاد زرہ کجا بیتہ؟ پہ جنگ ما اتکہ بیتہ؟ آصف وزیر گو مکان آئی در حوالی باغ پازر ہستیں۔ باید آ چاہے کہ در قلعہ سنگ دیتگ تے، آئی چہ جہلا برو دشت پازر رسے۔ ہر وجب آ صحرای اپریت گول ساحر جن لاکیس اود وپتگاں۔ تمام ہم یاراں پولاد زرئیگاں و ماتئے آئی ہستاں۔ اگر سایہ تئیگا بگنداں پہ تیری جناں تئی سایگا۔ یک قطرہ تئی خون با عالم برابر زاناں، دنیا برابر زاناں۔ بہ محض اے کہ چہ چاتا سنگگا قدم جہلا ایر کو، ہر تکہ گوشت تئی بہ دست 10 اپریت و جمع یعنی جماعت ساحران کپیت۔ امیر ارسلان گوشت، چہ اشان چہ گوستہ پولاد زرہ ملکہ آپاک دختر پادشاہ پرنگی ما کجا زندانی کتہ؟ آصف وزیر گو بہ طوری کہ ما اشکتہ و من زانوں ملکہ در باغ پازر ہستیں۔ پازر، باغ پازر زندانی کتہ۔ و امیر ارسلان گوشت، در ہر صورت اگہ دنیا بہم بوا، ناچاروں کہ قدم ما بہ ہما چاتا بلوں، یا طلسم ما پروشوں یا کشگ بیوں، باید بروں۔ کجا وقت ہستیں چہ کشگ بئیگا من نہ ترسوں، چہ وت، چہ آ حرامزادگا۔ چہ کارے ساختہ بیتہ کہ چہ ماتا و یاراں آئیگا ببیتیں۔ توکلت علی الحی الذی لا یموت، گوشی خدای بزرگ در درستیں جاگہ من نگہدار ہستیں۔ اگر عمروں بہ دنیا ہستیں، چہ ہچ کس یا سرمید اندازہ ذرے بہ من نرسینی۔ گر نگہدار من آن است کہ می‌دانم، گر نگہدار من آن است کہ من می‌دانم، شیشه را در بغل سنگ نگه می‌دارد۔ گوشی اگر نگہدار منی آئیے کہ من زانوں، شیشگا سنگ کرا نگہ داری، نہ پروشیتی، اگر سنگ آئی سرا بکپی۔ حتماً باندا روں، کارا آئیگا یکسرا کنوں۔ آصف وزیر و اقبال شاہ ہرچے اصرار کت کہ چہ سرا اے کارے بگوز۔ امیر ارسلان سخت اوشتات، قسمی وا کہ روں۔ و بناہان ایر کت گوزہ و ہبران جت و واجہ بنا بیت کہ روچ بعد امیر ارسلان و آصف وزیر و اقبال شاہ بہ در قلعہ سنگا برواں۔ امیر ارسلان بہ باغ پازر بروتیں۔ اقبال شاہ اشارہ کت کہ بزم شاہانہ آرائش کت، ساکیاں، بچکاں، آپتاب رنگیں، روچ رنگیں، مہ جبینیں، وش رنگیں، خوشگلیں، مہ جبینیں بہ گردشا در اتکاں۔ آ روچ داں شپا، آ شپ داں سہبا بہ عیش و نوش مشغول بیتاں۔ ساز و سرنا خوشی جتے کہ جنگ برندہ بیتگاں۔ روچ دگر امیر ارسلان نامدار چہ بستر استراحت وابا سر چست کو، بہ حمام رفت۔ خون کثیفی کثافت کہ میدان آئی بدنا لچتگ تنتی دوری کتاں، سر و کلہ وتی صفائی دات، ششتی، چہ حمام ڈنا آتک، لباسی گودی گورا کو، سر داں پادا گوں آہن پولاد بی، زہم زمرد نگار وت سرینا بستی، بہ بارگاہ رفت۔ بہ جای وت آرام گپت۔ بعد چہ ساعتے کہ سر چہ بادہ ناب گرم بیت، دیم گوں اقبال شاہ کت و گوشتی، قربان ببوں من، بفرمائے بندہ بہ سر چاہ ببراں، لوٹوں بروں، کارا یک طرفہ بکنوں۔ اقبال شاہ گوشت، فرزند، عجب شتابی ترا ہستیں و صبر کن، آصف وزیر بیتیں تا وت مت ہور بیں رہیں۔ کسے بہ طلب بہ لوٹانگ آصف وزیر دیم the. Asif وزیر اتک، در برابر تخت تعظیم کت۔ اقبال شاہ گوشت کہ واجہ وزیر، کدی باید بہ قلعہ سنگ بریں؟ آصف وزیر عرض کو، ہر وقت شما بلوٹے بروے، تمام وسائل حاضر ہستیں۔ امیر ارسلان چہ جاگہ پاد گوشتی کہ من ہنی ہمے حالا رویں۔ آصف وزیر کندت گوشتی، اگر ہنی ہم بروے باید در قلعہ سنگ صبر کنے، داں عصر وقت غروب بہ چاہا بروے۔ روچ روشن نبیتیں بہ چاہا سرازیر بے۔ امیر ارسلان گوشت، پرچیا نبیتیں؟ اگر باید کشگ ببیتیں، شپ روچی نیستیں، چہ پرکے کن؟ آصف وزیر گوشت، حالا کہ اے طور ہستیں، بسم اللہ۔ پاد آئی۔ گوشت، چار اپریت تخت حاضر کت۔ اقبال شاہ، آصف وزیر و 10 نفر چہ امیران محرمینان بہ تخت قرار گپتن۔ بہ اردو بہ مرد کارزان کاردانین سپرد کت۔ اپریتان تخت چست کت، بہ طرف قلعہ سنگ روان بیتن۔ رپتن، در وقت عصر نزدیکی روچ ایر روگا تخت دم دروازہ قلعہ بہ زمین ایر کت۔ چم امیر ارسلان بر ہما قلعہ کپت۔ ہما پادشاہ و وزیر و امیران و سرداران سوار و پیادہ دیتنتی سنگ دروہ سنگ بیتگاں۔ آصف وزیر گوشت، جوان، اے ہما قلعہ ہستیں کہ تو دیتا؟ امیر ارسلان گوشت، بلے، ہما قلعہ ہستیں۔ من ہمدا اتکگوں و گردن بند چہ ہمدا من ء داتہ۔ آصف وزیر گوشت، باز خوب، حالا کمکے استراحت کنیں، چند جام شراب نوشیں تا دستور عملا روگ ء بہ شما را تعلیم دیں، ترا گوشیں کہ چطور بروئے۔ واجہ اے ہفت کت بی۔ امیر ارسلان و ملک اقبال شاہ و آصف وزیر و امیران نشتن۔ دو بچک کمر رنگیں، ماہ رنگیں، منظر پریزادیں مشغول، مئے دئیگا مشغول بیتاں۔ چو سر امیر ارسلان ء چہ وتی نا مئے ورگا، شراب ورگا نابا گرم کہ بیت، بہ آصف وزیر گوشت، پدر، وقت تنگ ہستیں، من باید دنبال کار وت بروں، نندگا پایدہ نیستیں۔ آصف وزیر ء گوشت، انشپی باید در ہمے قلعہ بمانیں، در طلوع صبح ترا دیم دیں۔ امیر ارسلان ء ہرچہ اصرار کت، التماس کت، آصف وزیر ء گوشت، ما تمام یہ ہبراں تئیگاں ہرچی تو گوشتگاں اشکتگاں، تو باید اے یک ہبرا مئیگا ہم گوش بدار۔ انشپی نیلیں تو بروئے۔ امیر ارسلان ء دیت کہ ہبر منی بہ جای نرسی، ساکت بیت۔ تا آ شپ داں صبح نہ وپتاں۔ چہ ہر درے کہ ہبر کپتگ ات، داں نزدیک سپیدہ صبح، ہمے کہ روشنائی صبح دمت، آصف وزیر ء بہ چار اپریتاں امر کت، تخت حاضر کو، دستمالے چہ وتی کیسگا در کو۔ آصف وزیر ء بہ امیر ارسلانی گوشت، فرزند، بسم اللہ۔ امیر ارسلان ء گوشت، موضوع چی انت؟ آصف وزیر ء گوشت، باید تئی چماں تئیگاں ببندوں۔ در اے چاہ بعضی لہتے عجائب ہستیں، نمونہ عجائباں اشتوکا کہ تاب گندگ آہاں ترا نبی۔ امیر ارسلان ء قلمدان طلبت، شرح مفصلی لکھتی، بہ دست اقبال شاہی دات۔ اشکی چہ چماں سرازیر بیتاں، عرضی کو، قربان بباں من، بندہ یک توقعے چہ شما داروں۔ اگر در اے چاہ رپتوں شما تا 15 روچا انتظار منیگا بکشے، سر 15 روچ اگر نیاتکوں، بزانے کہ کشگ بیتگوں۔ اے نامہ منیگا بہ دست اپریتے بدے تا بہ رومی بوا، بہ دست منی ماتا بدنتی و چہ آئی حلالیت بطلبے، بلوٹے کہ راضی ببیتیں و آئی بیارے، در سلک خادمان حرما وتی نگہداری بکنے۔ اگر نیات، خبر مرگا منیگا با آئی برسینے۔ شر حال وتی وزیر و امیرانی لکت کہ تکلیف وتیگا بزاناں۔ اقبال شاہ و آصف وزیر ء امیران تمام گریوگا لگتاں۔ امیر ارسلان ء دست تمامانی چکت، بہ تخت سرا نشت۔ ملک اقبال شاہ ہم دیم آئی چکت، آصف وزیر ہم دیم چکت۔ دیما رفت، دیم چکت و چمانی گے محکم گوں ہما دستمالا بستاں۔ چار اپریتا تخت چست کو و بہ ہمے چاتا سرازیر بیتاں، ایر کپتاں۔ امیر ارسلان کہ چاتا شو، آواز عجیب غریبیں بہ آئی گوشا رسے، نزدیک بیت کہ آئی زہرا بترکی۔ در ملک و بدن، یعنی بدن آئی آب ببی، ہنچیں بو سلیں چات توکا آئی بینی، آئی پونزا رست کہ نام مگرے۔ ہو، ہرچی چیرتر رفت، آواز ترندتر بیتاں و بہ طوری کہ امیر ارسلان تاب نیاورتی آوازانی، بیہوش بیت، تست۔ وقتی کہ بہ وت اتک، احساس کت یک گوات نسیمیں، خنکیں، سارتیں، پہ آئیا چو گوات بہشتے بہ آئی بدن ء لگگیں۔ دستمالی وتی چہ چماں پچ کو و دیتی انگار ارم شداد بہ نظرا جلوہ کنیں۔ دیتی داں چم کار کن، سبز و گل و چمن ہستیں۔ چار اپریت ہم برابرا اوشتاتگاں، تعظیم کت۔ امیر ارسلان ء گوشت، ادا کجا ہستیں؟ آ اپریتاں گوشت، ادا دشت پازہر ہستیں۔ ما تا اے مکان ء گیشتر نتونیں بیائیں۔ شمارا ما ادا بہ زمین ء ایر کتاں۔ امیر ارسلان ء آپرین گوشتاں، شاباشی گوشتی و گوشتی، شما در ہمے ہمدا برگردے و سلاما منیگا بہ اقبال شاہ برسینے و بگوشے بہ شہر مروے، در ہمے حوالی قلعہ سنگ ببے تا خبر منی بہ شما برسی۔ پس چہ آئی راہ باگ پازہر چہ آں جست کو، اپریتاں راہ نشان دا و تعظیم کو و تخت چست کت رفتاں۔ امیر ارسلان نامدارا قدم بہ راہ ایر کو و دامان وتی کمر گوشی بستی، در میان گلاں و کاہاں گوتہ وران بیت، چہ صفائے گیابان و بوا گل و ریحان ء جانے تازہیں آئی بدن ء اتک۔ آ روچ داں شپا راہ رپت۔ شپ بہ سر ء دست ات۔ ماں کنار ء یک جوے، نہرے آپیں، جوے آپیں نشت۔ سپرہ کباب، مینا شرابی چہ وتی کیسگ ء در کتاں، اندکے ورگی وارت، چند جام شرابی نوشت وارتی۔ چو کہ سری گرم بو، چہ شرابی نوشت، اندکے استراحتی کت، پس چہ آئیا چہ جاگہ پاد ات۔ آ شپا ہم داں سہبا راہ رپت۔ سہبا ہم یک نانے و آپے وارتی بہ راہ کپت۔ بہ مدت پنچ شپ و روچ در آ بیابانا راہ رپت۔ روچ پنجم آئی آزوگہ، آئی خوراکی تمام بیتاں، ہرچی آئی ہمراہ درو تمام بیتاں۔ تنیگ و شدیک راہ رپت، اشک چہ آئی چماں روان بیت و گوشتی، واجہ شما اشی ء گوش دارے، شما شنگہ بجنی۔ منی کلا بس اینی نا، 13 دقیقہ واجہ 2:30۔ سلامت باتے، اللہ میارے۔